جئي جهوليلال منهنجو نالو ريا مدناني آهي ۽ مان توهان کي هڪ آکاڻي ٿي ٻڌايان. آکاڻي جو نالو آهي هاٿي ۽ ڪيلي. هيء پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿي جو پير هڪ ڪيليء جي مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت هوء ڪيلي هڪ تمام ننڍڙي کڏڙي ۾ هجڻ ڪري بچي وئي. ڪيلي هاٿي کي رن ڦاڙي چيو، مئا ماريا، هيڏو سارو ٿيون آهين، ڏسي نه ٿو هلي. جيڪڏهن مان مري پوان ها ته منهنجي پيارن ٻچن کي ڪير سنڀالي ها؟ هاٿي ڪاوڙ اچي کيس چيو، آئين ته تر جيتري ۽ هلي آئي مون کي سيکارڻ؟ هي چئي ڪري هاٿيء پنهنجي سونڍ سان ڪيليء کي اهڙي ته ڦڪ ڏني جو ڪيلي ويچاري هوا ۾ اڏامندي هاٿيء جي ڪن ۾ پئجي وئي. ڪيليء هاٿيء جي ڪن ۾ چڪ پاتو. هيڏو سارو هاٿي سور وچان ٽپا ڏيڻ لڳو ۽ زمين تي ليٿڙيون پائڻ لڳو. ڪيليء هاٿي جي ڪن مان باهه نڪري ۽ ڌمڪي ڏني چئي، ڏٺئي تماشو، مون تير جيتري تون جهڙي پروت کي ڪيئن نه ليٺائي ڇڏيو. خبردار، اڳتي سنڀالي هلجئه، هن دفعي توکي ڇڏي ڏينديان. وڏا ڳالهه ڪندا آهن ته هن ڏينهن کان پوء هاٿي کي ڪيليء کان ايترو ته ڊپ لڳندو آهي جو ڏينهن رات پنهنجا ڪن پڃري وانگر هيڏانهن هوڏانهن لوڏيندو آهي. کيس ڊپ لڳندو آهي ڪي وري مٿان ڪيلي ڪن ۾ نه پئجي وئي ته نصيحت آهي ڪنهن کي به وڏائي نه ڪرڻ کپي. جئي جهوليلال.